هن وڏيري وٽ ڇا ڪندا هئاسون؟ هي هن وٽ سڃو آهي. هلون ٿا، آهي ته سڃو، مون کي خبر آهي، ڪجهه ڪونهي هن وٽ. آهن کيسي ۾ 10 رپيا ڪونه، ڊاڙون وڏيون ٿو هڻي، پوء هلون ٿا ڏسون ڇا ٿو ڪري اڄ. چلو توهان جي چوڻ تي هلون ٿا. هل هل پوء ڏسون ٿا هن کي. ڇا ٿو ڪري. هاڻي چانهه جي اميد ڪونهي. وڏو اهو. هل ڏسون ٿا. اري آلو هي اچن پيا ٺيڪ آهي آئون چوندو هوس نه پاڻي کڻي اچ چانهه کڻي اچ يا ٺڍو ڪجهه کڻي اچ يا ماني جي لاء تون رڳو هوائي فائر ڪجان اهڙا اهڙون ڊاڙون هڻجان اهڙون ڊاڙون هڻجان معنيٰ هي مطمئن ٿي وڃن هنن کي هي نه خبر پوي ته پنهنجي گهر ۾ آهي رلي ئي ڪانه. پنهنجي لاء هي ڪجهه ڪونهي چمچن جي منهنجي ڊگريون آهن توهان خبر آهي منهنجي گهري ڊگريون پيون آهن هي پنهنجي لاء پنج منٽ ڪم آهن ڀڄان ڪو مسئلو نه وٺ آ ڪين. ڪجهه ڪونه. اچي ڄاڻ واکاڻ نگر گهڻي اچي ويا ٻڌي وٺو ويرو ويرو سائين ڪهڙا حال صحت تيار خير امن تان ٻڌائي خوش خير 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 اچن پيا ڪهڙا حال اي ٺيڪ آهي اچو اچو گهٽي گهٽي وي وي ۽ وي تا تا چمچي کي تون کڻي وڃ هوڏانهن. ٻيو واندا خان ڪيئن پيو ڪم ڪار هلي ڪيئن پيو گاڏو رڙي؟ الله سائين جا احسان آهن. عزت آ، شهرت آ، دولت آ، بس بس لهر لڳي پئي آ. دولت آ. وڏيرن جڏهن ڳالهائيندا نه وچ ۾ نه ڳالهائيندو وڃ ٺيڪ آهي ويهي رهو هتي. ٻيو سائين توهان ٻڌايو؟ ٻڌائون امن. اڄ ڪيئن اچڻ ٿيو؟ بس توهان جو ديدار ڪرڻ آياسين. ان جي حساب سان اڄ. وڏا وڙ. وانا خان مون ٻڌو آهي توهان ڏاڍا مهمان نواز آهيو، دل چيو ٿي ته اڄ توهان جي حاضري ڀرون. ها مکڻ خان تو صحيح ٻڌو آهي، اسان خانداني مهمان نواز آهيون. اڙي هلو ٻڌ تون وڃ ته هوٽل تي ٻاڪرو کڻي اچ ۽ پنهنجي مرغي فرائي ڪرائج، مڇي به جا پيس ٺهرائج، ان سان گڏوگڏ آلو چپس به کڻي اچجان، مٽري به کڻي اچجان، گجر ۽ ڀاڄيون جيڪي به سايون آهن، اهي سڀ کڻي آ، هتي طعام پيش ڪرڻا آهن، طعام جي اڳيان پنهنجي عزت ٿي وڃي، ٺيڪ آهي. وڃي باغ موڪلي وڃي به هيليڪاپٽر ۾ وڃي. هيليڪاپٽر ڇو؟ توکي مون چيو نه تون جهاز ۾ وڃ، هيليڪاپٽر هاڻي هيليڪاپٽر ڪٿي لاهيندو، بيهاريندو ڪٿي وڃي؟ وڃي هاڻي وڃي پيو هاڻي. چل ٺيڪ آهي، ان کي فون ڪري ٻڌائي ڇڏ ته اڃا گجرن جو حلوو جيڪو اسپيشل اتي هوٽل جو مشهور آهي، اهو به ضرور وٺي اچ. ڇو جو آهي مهمان آهي نه وڏيرو آيو هي سڀاڻي پاڻ ملنداسين توهان کي ڪجهه نه ڪجهه کارائيندم جي جي ها ٺيڪ آهي جلدي ڪر. مون کي مهيني جي بک تيل يڪو تيل پيٽ کي مکان ويو اهو اڄ ڏسون ڏينداسون ٻرو تان وي آء پي آهن. اڄ تان ڀلا آهن ٻرو ڏينداسون ٺيڪ ٺاڪ ٻرو ڏينداسون. پيٽ مون مهينو ٿيو کاڌو ئي ڪونهي. اڙي ٻڌ ٻار گيٽ تي ٺڪا ٿي ڏس. جي جي سر جي جي سر جي سر. ابا چريو آهين ڇا دري جوري ايڏي ڇا ڪيو ڇا آهي. اڙي وڏيرو ڪٿي آ وڏيرو؟ وڏيرو مري ويو. مري ڪٿي ويو؟ هينئر مون ڏٺو آيو هينئر. آمريڪا ويو آ طبيعت صحيح نه آهي جو. اڙي مون هينئر ڏٺو مون ته فرق. اسان کي ڌڪ هين. وڏا وڏا هن مون کي ڌڪ هين. اڙي تو ڌڪ هنيو هن کي؟ اڙي ته مارائي راتن تو راتن مارائي ڇڏيندو هن کان. اڙي ڇڏ يار ٻار مارائيندين ڇا تون ڇڏ جندو ٻار گوهه وڃي گهڻا اڃا هل. گوهه هن کي مارائيندو مان. تون اڙي وڃ هوڏانهن. ها ها پرتي. وير وير وير. وڏيرا وڏيرا منهنجي گڏهه چوري ٿي وئي وڏيرا. ڪيترا ڏينهن ٿيا آهن؟ پنج ڇهه ڏينهن ٿي ويا آهن. توکي ڪنهن تي شڪ آهي يا؟ منهنجي طوطيء تي شڪ آهي هو طوطيو مون کي شڪ ٿيو آهي هن تي. اڙي هلو تون وڃ طوطي کڻي اچ هيڏانهن. ٻڌ دماغا تو تي چوري جو الزام آ تو جو گڏو چوري ڪيو آ اڄ پنج ڏينهن ٿيا آهن پيا. دا ماٺ ڪري ويهه پاڻ ففٽي ففٽي ڪنداسون هن ڳالهه کي هتي ختم ڪري ڇڏ. وڏيرا چوري هن ڪئي آ سڄو ڳوٺ ڳوٺ سڄو چئي پيو ۽ آهي چور ڳوٺ ۾ سڀ ئي سڀ چون پيا نه. نه نه وڏيرا هي ڪوڙ پيو مان وڏو مون ڪڏهن زندگي ۾ چوري ڪئي ئي ڪونه يار هن سڄي ڳوٺ کي پڇا ڪري ڀلي. اڙي ماٺ ڪر آئون توکي خانداني سڃاڻان ٿو تو چوري ڪونه ڪئي آ ماٺ ڪري ويهه تون منهنجي ڳالهه ٻڌ تون هينئر 10,000 روپيه جو اٻيو جو گڏي بيٺو نه اهو کپا 10,000 روپيا اسان کي ڪري ڏي ته 10,000 روپيا تون ڪري ڏي ته اسان توکي اهو گڏي هٿ ڪري ڏيون. وڏيرا 10,000 ڪهڙا ڏيون هڪڙو گڏي پهرين ويو هلو هاڻي هي گڏي هڪڙو رهيو اهو به توهان کي ڏئي ڇڏون. هاڻ تون منهنجي ڳالهه ٻڌ منهنجو فيصلو هوندو آهي نه منڊي تي ٽڪ. هاڻ 10,000 تون اهو پڇ ته اسان توکان ڪهڙا گهرون پيا. ڪهڙا گهرو ٿا توهان؟ 10,000 روپيا جيڪو توهان کان گهرون پيا نه اهو اسان آئون هن جي گهر آئون پاڻ ظاهر آهي ويندس گڏي نهارڻ تنهنجو ها نه. هاڻ هڪڙو وڏيرو گڏهه نهارڻ وڃي، معنيٰ هڪڙي ڳالهه تون سوچ پاڻ، خرچ ظاهر ٿيندو نه، ڪٿي پاڻي پيتوسين، ڪٿي نه مطلب اهو ڪل ملائي ڪري خرچو تون اسان کي 10,000 ڏي، ٺيڪ آهي، ان کان پوء اسان توکي گڏهه عطا ڪري ڏيون، جيڪڏهن نه تو وٽ پئسا ڪونه ٿا ٿين، پوء گڏهه مان هٿ کڻ. هٿ ڪڍڻو هجي ها نه ته توهان وٽ نه اچون ها، توهان وٽ فيصلو ڪرڻ آيو، توهان وري 10,000 رپيا گهرو پيا، چلو ٺيڪ آهي شام جو آئون توهان کي 10,000 رپيا ڏئي ويندس، مون کي 2 ڏينهن ۾ گڏهه کپي. ٺيڪ آ. هاڻ ٻڌ اڙي اٿو هتي هلو هيڏانهن ٿي 10,000 روپيه جو پنهنجو ڌڪ ٿي ويو ٺيڪ آ 10,000 کي پهرين في الحال رکون هڪڙي پاسي هاڻي ڇوڙا هيٺ ڪم ڪر پويان منهنجي ڳالهه ٻڌ هي به ڏسو الائي پنهنجي مهمان جيڪو آهي نه وڏي ڪار هي ماني کائيندا يا اونهي ٿا اٿي وڃن اونهي اٿي وڃن اهي 2 روپيا بچي پوندا ڏسو جي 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 ها. هي ته سڃا ٽرڙ ويٺا آهن گڏ ويندا چورن کان هينئر آهي سڃي وٽ ڪجهه ڪونه اٿي هلون بک ٿا مرون هنن وٽ سڃ مري وينداسون بک آهين 20 روپيا اهو ئي پوري ويندا. ها اهي وئي پيا رڙن پاڻ آهين 20 روپيا اهي به ويندا. اٿي هلون ها مهرباني هلون ٿا بابا مهرباني. ماني اچي ماني. مهرباني بابا مهرباني. ڀاڄي ڀاڄي. اڙي ماني کائي پوء وڃو اڙي پوء هيترو طعام ڪير کائيندو. مهرباني. اڙي نه بيهو. مڇي. اي مهرباني توهان جي ڪتي جي منهن تي وڃي کا. سڃي مان لو ٿي. ٻاڪرو اسان پاڻ ٿوم واري چٽڻي رکي آ ٻاڪرو کائين ٿا بابا ٻاڪرو ٿوم واري چٽڻي آ پنهنجي. اڙي هو تون لڳا آئون بک ٿو مران صبح کان ماني ڪونه کاڌي آ کايون هلي وڃ تون لڳا ماني هڪڙي آ ماني هڪڙي آ. اڙي چوڪيو چوڪيو کائيندا تون لڳا سائين فنڪاريون تي ها اڙي توکي چيو تون ڳالهه توکي چيو تون پاڙي ۾ چوريون نه ڪندو ڇو ٿو چوريون ڪرين ها پاڙي ۾ چوريون نه وڃ وڃ ٻاهر ماني نه کائي وڃ.